یک موقع فرصتے کہ مردم دعائے استسقا بوانی۔ باب الدعاء فی الاستسقاء قائما، اوشتاتکا دعا لوٹا۔ باب الجهر بالقراءة فی الاستسقاء، وقتی کہ مردم استسقاء نماز وانی، گڑا قراءت، قرآن تلاوت کن گوں برزیں توار و آوازی۔ باب كيف حول النبي صلى الله عليه وسلم ظهره إلى الناس۔ اول مردمان ترغیب دات، مردمان تیار کو، پدا پشت گوں مردمان کرت و نماز و دعا۔ باب صلاة الاستسقاء ركعتين۔ نماز استسقاء دو رکعت۔ باب الاستسقاء فی المصلى۔ نماز استسقاء وانگ عیدگاہ تہا، یعنی عیدگاہ مردمانی مچی جاگہ، یعنی ہمودا کہ مردم گیشتر جاگہ کننت، چیا کہ استسقاء آدابانی تہا ہم ہستیں کہ کسانوکیں چک ہم آئی تہا ہور ببنت۔ باب استقبال القبلة في الاستسقاء۔ باب رفع الناس أيديهم مع الإمام في الاستسقاء۔ یعنی دعائے واسطہ دستانی چست کنگ۔ اے بوتاں۔ باب ما يقال إذا مطرت۔ وقتی کہ إذا مطرت، وقتی کہ ہور بیت، گڑا مردم چے بگوشی؟ دعا لوٹت، فریاد کو مردماں۔ اللہ رب العزت فضل و کرم کو، رحمت ہورے آئینی سرا نازل بو، گڑا مردم چے بگوشاں؟ سیدتنا امنا عائشہ رضی اللہ عنہا گوشی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم كان إذا رأى المطر قال اللهم صيبا نافعا۔ وقتی کہ ہوری بدیستے، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم عرض کرت کہ یا اللہ، اے ہورا نفع دیوک و فائدہ دیوکیں ہوری بکن۔